سلام زخبركم تخطاتلتي مدب إرميديا ميتنا عسرت حدن كمي تصنيحكم مساهم زلهو حوهم إرميسي كم تفلطو أبكل تشان عسانا ربعتن عزيو كبر زبالة هيوت دحرت السربة تحليفا نيري سان جنزب ماليتي زبول عوسييني تسفا قريت ترقم من باري واقع خمزي بولو نفسي بمؤمن بزح نجر فتيني بزح نجر دما بدوتات يحلف هلوه ماليتي حجيجن عبز زمت كلتا سلسة ورحي زحاش هيوت كمريحة زبل قمت على نجن أو هاي بتحكو بنا بزح بدهو مسناخ الحليفة أبي ربع حنت جيزة كاب سيستم تحدى ودي كاوي كاب سيستم تحدى وتيخا نتي نور هيوت كاخت مرح زلو عقب قلقلت كنقروك مايكلني أزيو كبيدي عنت جيزة أنت تجاجي خاك تقرمو زلو عقب قلقلت كم وديكا كتس زلو عقب قلقلت زلك عدا كفيل كان خطوت زلو عقب قلقلت بحكي تناجيرو أيودعني مالتي بسنكي زي زقات زلو أبزي من سي حواتنا دما فقدو سدت داغماي يوت لو تريو مالو حدش يوت كجمر دما يفتنو لو مالتي كافتي تقبلو مو تعدي باهلي قانقا زخدو زنبرمو نقاب سنكت الشجرات كاوت يوم كلا عيني تيوتكم ورحونا عاد إنجليزا بيلهم زخدون على مالتيو أنا ون كم سبي مخود كن يرى كابزل له هو ون عداتات إنجلنت أجمعتن ون موت أخن يرى جن كم تي عسخ بحر مسوت أخنا برزيكل أنا خاصوي زوت كنا برايكلنا مالت إذا خبلكم كله أبسويس ترى يكون قط عليه هو تيجن بقى أنا نسويس أزيز فتوى لعلم مانم أوروبا إن هاجرات أنا عايز بلد أتهاجر بقطبة يتبولو بنيترال بمخانا يتبولو بخينات زيت أوج بمخانا بولو بستفعل عليه بحجان قال الآن مالتي نعي تا زبلت أنكو حنتي أوروبا يتهاجر زلا سويس لزخنت مالتي كاف سويس زود صاحي نعي أيسمع سدت موت أيسي بليجال بأير نفيرة سويس كأتوي زبل نيرة كوين جن بقديتها خمسة بي بحرن تحرني لسه جيرها أزود صح بتسح مالتيو تريويهم تذكروا تخونيهم أبز حجون وان مالتيو أنتم ترف عسى أنتم ترف درون زبل تقسم الله مالتيو جن تي درف درون سلزبول خا ويكا سلزبول نيكون دسمعني ويكا ترف عسى سلزبول نيكون دسمعني تداي أتنا عايز يسمعني أنس كافت درون تعريف له توم كالون كافتي ترف عسى كوينا مالو جن أو زترفو يحوات اللوني أفتي جزء بدران كتشوف شافو خلون زترفو حوات اللوني نعوم يذكر نسل زخون تراي نعي دسمعنا مالتي اتاخمو إلى استزاربت أنتم ترف عسى إلىون أنا ونعخي ترف دران مبالغ خيلون تزاري بنيره كبلان تزدل نيره مبالغ خزبل قالون أيم تتقمكن حما نجر كسمعكم يقولون نعيس تسمع عن حما نجر مالتي حدث مسكنت أو كايزر دكا نخاله سب كنت قمت أخلى حاجة نفس خاص لزي كونه كسمعك أيكلني مالتي حواتي بزغنا جن قداي ودي عاد نابلكو خلله أبزنا بيت فردي تواهي بنزنا برا متن جنزب ويكا حساب مالتيو كفيلة ودي كنسي كم زي كفلكو بزح وراغتي يصد لي على مالتي كاباي كتو مهاروز دلنتايو مجاي كاي كونن جيكا كاب جيجا هزيت الرمت خنكا كاب جيجا هزيت المهارت خنكا مالتيو إذن نبرز لنا قدام عالميو بحقن حقاونتن كأكن كيد كنكل علنا مالت أنا سلستجاجه اتخالون كما يتجاجي مهار جل خبل أيدلني سلمتاي حنت جزء أنا تي سلامة وسلف موتسي نتنايتي بروباغندا هقدر في دوم مبال مخال جيجا يكون سلامة وسلفي نفسه كفسك وات يجبويو ما نمسوون أي كلوني جن كيد كاسي مس بوليس تايزبا سالكا نسخات خيد زلخا نتناي بروباغندا حقدف دون خطبلي سلازي مسن تصتا نايتا هاجر تصتا نتخباب كحلو زمص بوليس جن كتحرم يبلكا زخبده انت خبده زخون انت خونه مس بوليس بحال كتباس يبلكا ازو مس بوليس بمباسن مهرامن انا اي هارمكو اي بدلكو خنسي او بمباري تراي انت عينت بدو انت عن تشالنج يحلف علىه تري لهم مالتي بحجي تاعتو تحاسب زلهم حجون اتيهم زلهم ما سدت مالتي كتقاموا تغوليهم
ተቃውሞهم ግን ብሕግን ሕጋውነትን ብዙሓት ሰባት ኣለዉ እዞም ዓበይቲ ዩቱበራት ትርእይዎም ዘለኹም ማለት እዩ ካብቶም ዝነኣሱ ክሳብቶም ዝዓበዩ ዘለዉ ጣውሎኦም ኮፍ ኣቢሎም ጥራዮም ንዓኻ ዘዋግኡኻ ትማሊ እቶ ገለ ይብሉኻ ነይሮም ሕጂ ከዓነይ ክኣትወሎም ዝኽእል መንእሰይ ምሳኣኑ እንታይ ይብሉ ኣለዉ ሕጂ ንጎየሉ ደድሕሪ ህግደፍ የብልናን ኩሉ ሕጂ ብሕጊ ጥራይና ክንሕዞ ገለመለ መፀፅ ኢኹም ንስኻትኩም በቲ ገንዘብኩም እናኸዓበትኩም ነትዮም ኣብ ሓዋኣትዮም ዝጥበሱ ዝነበሩ ግን ኣብ ሜዳኹም ኣምፂኹም ኢኹም ትህርምዎም ነርኩም ማለት እዩ ሶ ማንም ሰብ ከዓነይ ኣብ ሽግርካን ኣብ ፀገምካን ዝሓልፈልካ የለን ዝሓልፈልካ ንዓኻ መን እዩ ወለድኻ ጥራዮም ቤተሰብካ ጥራዮም ኣሕዋትካ ጥራዮም ካልእ ኩሉ ትርፊ ዘረቦም በቃ ካብዚ ንላዕሊ እዮም ዝዛረቡኻ ኣጆኻ ፀገም የለን ዝኾነ ከጋጥመካ ከሎ ኣብ ጎንኻ ኣለና ዝብሉኻ ድሓር ግን ኣብ ፀገም ዝወደቕካ ገዲፎምኻ ዝኸዱ ቀዳሞት ንሶም እዮም ማለት እዩ እቶም ብርድኢት ዝኸዱ ዝጓዓዙ ከመኻ ዝቃወሙ ዝተረድኦም ዝተወድኦምን ሰባት ግን ኣብ ሽግርካን ኣብ ፅቡቕካን ኣብ ጎንኻ እዮም ዝኾኑ ኣይፈልጡኻ ኣይጥዩቑኻ ክንሶም ኣብ ሜዳ ጥራይ ሪኦምኻ ኸማናይሲ ተፀጊምካ ተሸጊርካ ኢሎምሲ ብውሽጢ ፅሒፎም እንታይ ኣሎ ንሕግዘካ ዝብሉ ሰባት እዮም ግደፍቶም ዝፈልጡኻ እሞ እናፈለጡኻ ከሎ መን ምዃንካ እንታይ ምዃንካ ገለመለ ገዲፎምኻ ዝኸዱ እዮም ዘይፈልጡኻ ግን ሕጉዝኻ ማለት እዩ ሶ ትዝሓለፈ ከቢድ ህይወት ሓሊፈ እየ እዚ ሕጂ ዘሎ ሓንቲ ወርሒ ጥራያ ድሕሪ 3 ወርሒ ገለ ዝሓሸ ህይወት ከመሪሐ ዝብል ግምት እውን ኣለኒ ማለት እዩ ግን እቲ ናይ ቤት ፍርደይ ክሳብ ሕጂ ከፍ ኢለ ወዲየ ክንሰይ ከለኹ ሓራ ኮይነ ኢለ እናተፀበኹ ከለኹ ግን በቃ እንድዒ ክትኸፍል ኣለካ ኣይከፈልካ እናበሉ ብዙሕ ደብዳቤ ብዙሕ ወረቐት እዮም ዝሰዱለይ ዘሎ ማለት እዩ ጠበቃይ ነጊርያ ግን ክትከታተሎ ገይረ ኣለኹ እንታይ ከም ትብለኒ ይፅበ ኣለኹ ማለት እዩ ክሪኤ ማለት ህይወት ከምዚ ኢላ ክትኸብድ እንድሕር ጀሚራ ከምዚ ኢላ እንድሕር ቀፂላ እንድዕ እምበር ናብ ገለ ነገር ካብ ዘለኹ ክጠፍእ እየ ህይወተይ ኣብዚ ሓንሳእ ጀሚረ እየ እቲ ባህሊ እቲ ከባቢ እቲ ታስሙ ለሚድዮ ስለ ዝኾንኩ ኣነ ካብዚ ወፂአ ከም ብሓድሽ ሓደ ኢለ ዝጅምረሉ ህይወት ዝለምደሉ ሓድሽ ቋንቋ ሓድሽ ባህሊ ኣይደልን እየ በቃ እኹል ሓንቲ ግዜ ኣነ ኸ ሓንቲ ግዜ ኣብ ሓንቲ ዓዲ እንድሕር ተለማሚደ ወይ ኣብቲ ከባቢ ወይ ኣብቲ ዓዲ እንድሕር ተለማሚደ ካልእ ዓዲ ኮይኑ ኣይስምዐኒ እንተኸይደ በቃ ክኸይድ ኣለኒ ኣብኡ ክለማመድ ኣለኒ እቲ ባህሊ ክመስል ኣለኒ ነቲ ከባቢ ክመስል ኣለኒ ማለት እዩ ሶ ኩሉ ግዜ ስምዒታውያን ከይኮና ኣፀቢቑ ዝሓሰብካዮን ኣድቂቕካ ዝመተርካዮን እቲ ኣይሓንቕ እቲ ኣይሓምቕ ዝበሃል ኣሎ እሞ ስለዚ ብዙሓት ኣለዉ እዮም ናይ ሕጊ ምሁራት ኣለዉ እዮም ገለ ኣለዉ እዮም ስለዚ ብሕግን ሕጋውነትን ንኺዶ ዝኾነ ዓይነት ኣብ ሂወትኩም ሪስክ ይትእትዉ ስለምንታይ ከም ዝብለኩም ዘለኹ መሲልኩም ኣነ ብተኣሲረሉ ዝነበርኩ ሰዓት ማለት እዩ ስድራይ ዝረኸብዎም ሰባት ነይሮም እዞም ሰባት እዚኣቶም ፋሚሊ እዮም እንታይ ደኣ ንስኹም ዘይተኣትዉ ቆልዑ ጥራይ ዲኹም ትእትዉ ምስ በልዎም ንሕናሲ ንነብሮ ሂወት ኣለና ንሕና ንደቅና ኢልና ኢና ንነብር ንሶም ከ መፃእ የብሎም እንድዮም ኣይወልዱ እንድዮም ፅባሕ ንጎ ኣይዘምዱ እንድዮም ምስ በልዎም ጉዳይና ኣይኮንን ኢሎሞም ተቃወምቲ ኸማና እዮም ተቃለስቲና ባህልቲ እዮም ንዓኻ ኣብ ሓውእት እዮም ንሶም ኩርሶም ኮፍ ኢሎም ካፎኦም እናሰተዩ እንታይ ደኣ ንስኹም ዘይተኣትዉ ብልዎም ፃዕዱ ንሕናሲ ንደቅና ኢልና ኢና ንነብር ዘለና ኣነ ብኡ ኣቴስ መን ይኽዕብየለይ ደቀይ ንሕና ክንወልድ ኣይንደልን ዲና ሓዳር ክንገብር ኣይንደልን መፃኢና ክነጣጣሕ ኣይንደልን ብዝኾነ ከምዚኦም ዓይነት ሰባት እውን ኣለዉ እዮም ማለት እዩ ሶ ተምሃሩ መንእስያት ብፍላይ ማለት እዩ መንእስያት ኣሕዋተይ በጃኹም ኣብቲ ዝኣተኹም ሃገር እቲ ባህሊ ልመድዎ እቲ ከባቢ ምሰሉ ባህልኹም መንነትኩም ኣመፃፅኣኹም ረስዑ ማለት ኣይኮንኩን ግን ነቲ ከባቢኹም እንተደኣ መሲልኩም ነቲ ባህሊ እንድሕር ደኣ ተወሃሂድኩሞ ንስኹምቶም ዝበለፁ ሰባት ክትኾኑ ኢኹም ክትዕወቱ ኢኹም ቢዝነስ ኣፍሪቃ ጥራይ ኣይኮነን ኣብ ኢሮጳ ኮይንካ እውን ነብስኻ ክትልውጥ ነብስኻ ክትሃንፅ ነብስኻ ክትዕቢ ትኽእል ኢኻ ፋሚሊ ክትመስርት ትኽእል ኢኻ ማለት እዩ ንኹሉ ነገር ኣይክእልን ዘይኮነ ይኽእል እየ ኢልካ ኣመን ኣብ ተስፋ ቆሪፀሉ ዝነበርኩ ሞራለይ ሃዲምና ኣብ ዝነበረ ትርጉም ምንባረይ ዋጋ ከም ዘይብል ኣሚነሉ ዝነበርኩ ሰዓት ሕማቕ ነገር እየ ዝሓስብ ነይረ ተስፋ ዝቆረፀኻ እንታይ ይገብር እንታይ ይብል ናበይ ኸይድ ኣይፈልጥን እዩ ተፀጊመ ተሸጊረ ኣክል ናብ እግዚኣብሔር ገይረ ፈተና ኣይተብዝሐለይ ካብ ፀገማተይ ኣጋላግለኒ ለምስ ፈጣሪ ኣክንዲ ዝካታሕ ምስ ነብሰይ ክበኣስ ጀሚረ ካብ ነብሰይ ሃዲ መሪሕቀ ነብሰይ ኣይረኸብኳን ሕጂ ግን ነብሰይ ኣፍቂርያ ነብሰይ ፈትያ ከምቲ ቅድሚ ሕጂ ዝነበረ ህይወተይ ዳግማይ ክምለስ
يتصعر الله مالتي إرمياس قدم أب عدن أسدت وصي زنبره هيوت كساب كلتشن عيسان 4 زنبره هيوتو كتاتح كملس يتصعر الله مالتي حدا مع انتقات زدليو حلمي تساقع لي عود كينا خاني كمتصكم نايلو ما عندما دبي نزي يمثل أب قطالي كيشرفه كيقرممه بسلام يرهبنا